مون سون کی حالیہ طوفانی بارشوں اور سیلابی ریلوں نے جہاں ضلع مستونگ کے مختلف علاقوں میں بڑے پیمانے پر لوگوں کو سخت نقصان پہنچایا اور گھروں کے کمرے اور دیواریں منہدم ہوئے، وہاں مستونگ کے نواحی علاقہ کلی ڈنڈ میں بھی لوگوں کو سخت نقصانات سے دوچار کیا۔ کلی میں درجنوں گھروں کے کمرے اور دیواریں منہدم ہوئے اور لوگوں کو سخت مشکلات کا سامنا ہے۔ ننا دیر تیان کرے، بالکل ہچو ننے نالی اس الو، دیر غٹ مچان شمس آباد آن بس ننا اراتے، دا اراک دڑفے، دا اسٹ اراک دڑفے، نسخان غٹ ئنا بھاز مس۔ بس ننا غریب آک تینا لگوکو پیشن آ خاچانو درپدر و پین ہچو ہیت اس اف۔ کل ئنا نقصان مسنے، زی آن دیر بسنے، ننا کرے چھپر آسان دیوال آک تمانو، زیادہ کرے مون اٹ تمانو فرنٹ تے، اور ہمسایہ تا کنڈان ہم دا کنڈان ہم تمنگ نا امید اریک۔ اور او ہم خطرہ ٹی ءُ۔ داسہ کرے ننے تعاون نا ضرورت ءِ، نم تعاون حکومت نا کنڈ آن۔ 100، 200 ارا اریر تقریباً۔ اور ننا شار اٹ کل کرے غریب و مزدور کار ءُ بس۔ ارے دیر بھاز بسک، دہنے کہ دا کمرہ غاتے ننا بھاز نقصان تسک۔ ہندا پد آن دیر بسک بھاز، دا دیوار میوار ننا بٹیک۔ ہنداڑے نن بھاز دیر بس ولدا انت کرین۔ دیر ہلنگ کتون، دا گڑاس ہنداڑے کاریز نا دون ئسر، ہندافتے ختان ہندا ملنگارک۔ پین تو بس ننے ہچ متو، بس ہندادے خنس ننے نقصان بھاز تسک۔ چس لکھتو ہندن ارا خالی جنریٹر اسے اس ہندا ویلی تا دیر میر کشا، ولدا ہچ متو داڑے نن کہ اسل ننے آ کس بتنے۔ کلی ڈنڈ ایک پسماندہ کلی ہے اور یہاں کے رہائشی زیادہ تر محنت مزدوری کرتے ہیں۔ حالیہ بارشوں اور سیلاب سے یہ کلی شہر کے دیگر علاقوں کی نسبت کافی زیادہ متاثر ہوا ہے۔ متاثرین نے حکام سے اپیل کی ہے کہ ہمارے کلی کا سروے کر کے ہمارے گھروں کی تعمیر و مرمت میں ہماری مدد کرے۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔